مرچی اسحاق جان مزنیں محنتی ءَ کپتا۔ مالا سیمنٹا تیز مکن نا۔ ڈبے بنائینگا، چی ڈبے گوشگا و نہیں، من گوشتا مینانی ڈبے۔ چی ڈبے اسحاق جان؟ راہیل جان، اسحاق جان لوگ۔ راہیلے دگہ اسحاق لوگ بنگی بنگلہ۔ ماشاءاللہ اسحاق ہر پن مولا ہے۔ کلی ہمیں کاراں بگوشی، کپودرانی، ککڑانی، مینانی، گوکانی، پسانی، دگہ کار پرمائشی من نہ کناں۔ نی وتی مطلب ہے گنتی اتکا شوق سرا سوب پجری ڈبہ بنائینگی۔ تا سیمنٹ گتگی اتکا ریک آرتگے، چاڑتگیں ریک۔ چیاں گو چاڑتگاں؟ وہ کورا چنچی آ کے بھی ریکے بھی تا۔ چاری ساک چون بنائی تھی۔ اسحاق ڈب بنی گڑا شمارا پیش دارانی کہ چون بنائینتگی۔ اے پریم واسطہ پٹی ہے نا، تیکنا ڈبہ۔ اسحاق واقعی ہے، میں نے نہیں اس کا بنائینگی ہے۔ ہاں، اسحاق جان۔ اے، دیکھیں، کسوری کجا؟ ہاں؟ ایشاں ادا ڈب توکا مشک وراں۔ ہاں۔ اے ڈبانی توکا مشک رواں، کپنجرانی توکا انچو مشکے اتکگا۔ جالا پلستر کنتی، چاراں شما چون بنائینتی۔ اے مستری گری ابھی اشارہ، مستری گوشانا لوگ بندوکا۔ مستری کار ابھی اشارہ۔ کلی ہمیں کپودرانی استا، ککڑانی استا سکتگی۔ بلا کارتگی۔ سیمنٹ گتا، سیمنٹ کٹائے چکرگی۔ یک کٹائے۔ دروگ انتی۔ 1100۔ 1100؟ شیشہ پی دروگ بند۔ دروگ کم بندہ نہ کن۔ شاداد تام کش نوکی آئے گی۔ ہاں، شروع کن، جست کن نا اسحاقا۔ جستا شروع کنے۔ چے ورگے تو؟ چرا؟ کجا گتا؟ کجا گتگا؟ شاداد؟ شاداد حیرانی شنگو۔ اے بلے ڈبہ بنائینا تیار کناں گڑا شمارا پیش دارانی۔ مرگانی شوقین۔ مگا؟ کپنجرانی بھی بنائینتا بیتگے، نیشی بنائینگا۔ ادا میں دو ککڑ کا شیرنا دعوا کو، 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 ککڑانی وتو کشتی۔ ٹھیک ہوتا؟ دعوا کو تو ککڑانی، ککڑ شتا ہوا۔ اور ککڑاں بیٹا پیسینتا بیتا تو بیٹا نہ روپے۔ بیٹاں کئے روپیتے؟ وتی مات بھی تو نیارتا، بیٹانی روپگ مئے سرا بیتا۔ بیٹا روپگ ہر کا دعوا کا۔ بیٹا سپا کتی نا متی نام بھی نہ گتگا ککڑانی۔ ایسا کہ ککڑانی بیٹ نے ککڑ بزگے شوتاں واکتنتی۔ ڈبے پاواک جوڑ بھی نہیں۔ اے ساتھ شما ایر کتا شی ماپ گرگ واسطہ۔ انگا بھی سیدھا نہیں آنی مچا کسانی اینی ما مزنی۔ یکے برابر نہیں، برو بیاری۔ برو پٹ پٹی بیار بیچاری آنی کسانی اینی پرائیں۔ اے مالا دیگنی برابر بھی۔ مالا نا۔ شما سرپد نہ بیگے۔ چش دراج کئی نا اینی مزنی آنی کسانی۔ استاد اسحاق جان گوں تی شاگرداں کاریں۔ یک سویلے گونی۔ یک رائیلے۔ اے لوگ انت نہ گندگے بندگ انت رائیل تا وہ بھی گپ کنے۔ دوشی گوشگے کہ واپینے نا۔ ثناء اللہ گتے بیار تیں گو۔ ہاں؟ ختم بیتا؟ یکو نبی نا کدی گنی ورگی ختم ہو گئی۔ اے سیمنٹ کم مشکی ریکاں شمے باندا اے ڈب کپی۔ شے شاداد کئے شی چکا بھی نے ڈب کپی جالا رو۔ مشکل ریکاں سیمنٹ مان نہ کنگ تے بیچارے۔ ہاں صاحب۔ صبر کن، صبر کن۔ صبر سیدھا کنے بلا کن۔ انجینئر شی صبر کن۔ اے کپنجرا بھی گڑا ہمیں ڈبہ کنے سک۔ گل بی بی اتکا۔ اسحاق نا کہ ڈبہ بنائینی تیار کا، ما پدا کائیں اوڑا ویڈیو کنانی، نینگو روگی میتگا۔ مریم لوگا رہیں چاریں۔ ریک لوٹائینتگے ڈبو استا، شاں اکا لائک کا ریک ایریں۔ انگا دگہ ریک لوٹائینتگے میں کسانی ڈبو استا۔ اسحاق من شو سیل دات اتکا، انگا تی ڈب تیار نہیں۔ خالی یک دیوالے چست کتگی۔ ہاں؟ بلاک شنگ ایرے وا۔ دگہ بلاک گڑا لوٹائینے۔ پیسہ نے۔ گڑا کلی انچش کنی۔ ہاں، وہ دزی کنی کاریں۔ کجا دزی کنے؟ بلاک بھی دزی سر ترا ملی یا؟ آؤ، آؤ۔ کجا ملی؟ موچی۔ بازینی لوگ بندگے۔ یا کنے برو دزی کنے۔ دزی ایسے کپوتری نام بدنام ہے۔ کپودری دزی کنا، ہاں، نی تو بھی پشت مکپ۔ ما بھی کپوتری ہیں۔ مرچی اسحاق رائل کار ٹیلگائیں۔ ہرچی لوگ بندگی اسحاق رائل گان کنے، اسحاق اے بلاک ٹیڑا ہی۔ اے من اشیا گشگا، من اکو کائیں شمے نقصان کشا رہا اشی۔ ٹیڑا ہی، بیچاری ٹیڑا ہی۔ چاروکا شما چارگی تی نا، بلاک ٹیڑا ہی سیدھا ہی۔ تو مستری ہے شی، اکر کے ڈبے بنائیں تو چو مستری نے، انی کا چے کارا سیدھا کنگڑ تی کار سیدھا بھی۔ وتی ڈبانگو میں سجیں درچک لٹ کتگے، برتا کراتگے۔ من نگو سجو، اینی ما شما وتی ڈبو جائے چے برت۔ من کلی آودا تات جاگہ گو، ہمودا شما چما لگا۔ ہرچی ء ڈب بنائینگی، اسحاق گما رابطہ بکنی۔ اسحاق جان کارا ماشاءاللہ سک بلدی۔ اسحاق ہمے گانا تئی سرا فٹ کئے نا۔ پاپا کہتے ہیں بڑا نام کرے گا، بیٹا ہمارا ایسا کام کرے گا۔ اسحاق ماشاءاللہ ڈب بنائیں تیار کو۔ میں نا آرتا مان کتگنتی۔ میں نا ہوں کوشاں تی نوکیں لوگ یا بالائیں آئی تو کو قید بیتگاں پنجرو ہے۔